الحمد لله الذي خلق الانسان علمه البيان والصلاة والسلام على سيد الانس والجان اما بعد بسم الله الرحمن الرحيم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال تعالى في مقام آخر ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا وقال تعالى في مقام آخر شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان صدق الله العلي العظيم وقال عليه الصلاة والسلام الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة وقال عليه الصلاة والسلام لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين وقال الله تعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد سڀ چئو چئو ڪجهه ته حافظ حاجن جو ڀتو حلال ٿيو ڏاڍيان اڃان به سائين اعلان ڪيو آ ته منهنجي واعظ کان پوء وري ڀتو حلال. ڏاڍيان جو سبحان الله. مان ته سائين کي چوٽي تو لابارن جو ٽيم آ، ڪڻڪ لهي وئي آ، ماڻهو ئي نه ايندا. پر ماشاءالله عيدگاهه بلڪل ڀرجي چڪو آ. هي اجتماع ٻڌائي پيو ته گوزي جو علائقو، خيرپور ناٿن شاهه جو علائقو محمد جي عاشقن جو مرڪز آ. نه ٿا چئو سبحان الله. عاشق رسول زور سان. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصية وجه وجيه محمد ڪريم محمد رحيم محمد شفيق محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم ڀٽائي ٿو چئي اول نانء الله جو. اول نانء مان آيو ئي لطيف جي درگاهه تان بيان جي شروعات سيد جي بيت سان. سيد جو اول نانء الله جو هينئين منجهه هنڊا پائي باغ ٻيچيء ۾ ڏوهه ڏمر بخشا ڪاوڙ غصي ڪوڙ کان پنهنجي جان بچا عشق عربيء ڄام سان رکي نينهن نباهه پر مٺو نانء محمد جو رڳ رڳ منجهه رچا. سيد جو چنڊ چوڏهينء رات جا. ڀٽائي ڪيڏو عاشق رسول آ چوڏهينء جي چنڊ سان پيو ڳالهائي. روزي وارا پيسارو ڏئي ڳالهه سمجهائيندا آهيو. چانهه مٺي آ ڪيتري جهڙي مصري پاڻي ٿڌو آ ڪيترو جهڙو برف. فلاڻو ماڻهو سهڻو آ ڪيترو تنهنجي وات مان گگ پئي وهي ٻڌاء. چيچڙو چوڏهينء جو چنڊ. ان کان مٿي حسن ڪونهي. ڀٽائي ڇا ٿو چئي، چنڊ چوڏهينء رات جا، تون سئين سئين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار، تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. چنڊ تنهنجي ذات پاڙيا نه پرينء سان، تون اڇو منجهه رات منهنجو محمد سدائين سوجهرو. چنڊ چوانء سچ. ڀٽائي آ جيڏو ڪاوڙجي نه ته سچ چوانء ڇو سچ ڏکيو آ. رمضان ۾ ته اسان ملن کي سچ چئون. رمضان ۾ مسجد جي در تي اسان جي پوليس چونڪي لڳل هوندي آ. پوليس وارا گاڏيون چيڪ ڪن اسان مانيون چيڪ. اچي وڌو رمضان شريف ڪراچي ٽپي آيو آ. چئو ڀلي اچي. ڀٽائي ٿو چئي، چنڊ چوانء سچ، جي مٺي مور نه ڀانء، ڪڏهن اڏري سڏڙو، ڪڏهن اڏري ڳچ، جي منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرين. هاڻي جيڪو بيت ٿو پڙهان نه اهو ڀيٽائيء محبوب جي ميلاد تي چيو آهي. سبحان الله جو ته پوء ٻڌايان. زور سان محمد جا عاشق ڏاڍيان چئو. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ ڪر. ٻيا مولوي تقرير ڪري آيا مان هتي واڱڻ کپائڻ آيو آهيان. ڪلاڪ پورو واعظ ڪندس. هاڻي گهمندي اوٻاسيء جا ٺڪا. اهڙيون اوٻاسيون ڏيان ڏيو جهڙو دلين تان ڍڪڻي لهي. ڇا ته خلق آهي الله. وڙي واهه جا واهه ڀٽائي ڇا ٿو چئي کڻي نيڻ خمار مان ٻار جو ڄمندو ته اوچتو اک کول ڀٽائي ٿو چئي محبوبن جي ميلاد ٿي ساڄن پنهنجون نوراني اکڙيون مبارڪ کوليو ايڏو نور نڪتو ايڏو نور ايڏو نور سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. عاشق رسول ڏاڍيان چئو. کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناز نظر، سورج شاخون جهڪيون ڪيون، اوماڻو قمر، تارا، ڪڪيون، غائب ٿيا، ديکيندي دلبر. پر جهڪو ٿيو جوهر، جانب جيت جمال سان. الحمدلله شاھ عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي شهر مان انتهائي لمبو چوڙو سفر ڪري مجاهد اسلام، مجاهد جمعيت، مرد قلندر، شير ببر، سائين حافظ حاجن خان لغاري صاحب جي دعوت تي، قاري اسد الله صاحب جي دعوت تي مدرسه اسلاميه انوار صحابه گوزو جي طرفان گوزو جي عيدگاھ ۾ سالانه عظيم الشان. عشق رسول ڪانفرنس جنهن ۾ سنڌ جي بهترين خطيبن جا بيان پيا آهن، اسان جي سالار انقلاب مرد قلندر شير ببر جنهن هر موڙ تي جماعت سان وفا ڪئي آ، مرڪزي سالار محترم جناب انجنيئر عبدالرزاق عابد لاکو صاحب ۽ مرڪزي نائب سالار محترم سليم سنڌي صاحب منهنجو رفيق سفر الله کان دعا آهي ته الله سڀني جي حاضري قبول فرمائي ايمان ۽ اخلاص واري زندگي نصيب ڪري نفس ۽ شيطان جي حملي کان بچائي هي هيڏو وڏو اجتماع اسان کي جان ملي مٺي محمد جي صدقي مال مليو مٺي محمد جي صدقي رمضان مليو مٺي محمد جي صدقي قرآن مليو مٺي محمد جي صدقي ايمان مليو مٺي محمد جي صدقي حافظ حاجن جي دعوت تي اچڻ وارا اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو. ڀٽائي ٿو چئي بنا حب حبيب جي بندگي بيڪار محمد جي محبت کان سوا نه نماز آ نه روزو آ نه حج آ نه زڪوات آ نه خيرات آ خدا جو قسم جنت محمد جي قدمن ڏاڏيان نه ٿا چئو سبحان الله. پڙهيو پڙهي جا، اهو ڀٽائيء عيسائين ۽ يهودين کي ٿو چئي، پڙهيو پڙهي جا، سڀ ڪنهن سور جو، ميم رکجان من ۾، ڇو ته اهي نبي سائين کي چون پيا، اسان موسيٰ عليه السلام جو ڪلمو ٿا پڙهون، تورات کي مڃون ٿا، عيسيٰ جو ڪلمو ٿا پڙهون، هروڀرو تنهنجو ڪلمو، ڀٽائي ڇا چيو، ميم رکجان من ۾، ميم کان مراد آ مٺو محمد، محمد جي معنيٰ سج تعريف ڪري. چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري، عرش تعريف ڪري، گوزي وارا محمد ان کي چئبو، جنهن جي عرش وارو رب پاڻ پيو تعريف ڪري. ڏاڏيان نه ٿا جو سبحان الله. نبي سائين جمعي جي وائي پيا ڪن، صحابي اٿي بيٺو، چي متي سعد يا رسول الله، يا رسول الله قيامت ڪڏهن ايندي؟ فرمايو تو قيامت جي تياري ڪهڙي ڪئي آ؟ چي مالي نمازون گهڻيون ڪونهن، حج گهڻا ڪونهن، عمرا گهڻا، هڪڙو عمل آ، منهنجي تو محمد سان ڏاڍي محبت آ. ڏاڍا نه ٿا چئو. پاڻ فرمايو ڪيتري محبت؟ چي ابي کان وڌيڪ، امان کان وڌيڪ، ملڪيت کان وڌيڪ، گهر کان وڌيڪ، جان کان وڌيڪ محمد مان کي پيار آ. ايمان ان شيء جو نالو آ. لا يؤمن احدڪم، توهان مان ڪوئي ڪامل مؤمن ناهي، حتي اڪون احب اليه، جيسين تائين پيء کان، ماء کان، ٻچن کان، گهر کان، جان کان وڌيڪ محمد پيارو هجي. اها ايمان جو پهريون شرط آهي. اسان ته زال جي اڳيان هٿيار ڦٽا ڪيون ويٺا. نبي ٿو چئي ڏاڙهي رک. زال ٿي چئي ڏاڙهي رکي ته پوء هوا ٺوڪينديمانء. ڏسون ٿا نه مڙسو ڪاڏي ٿو وڃي. هاء صحابي چاڄو يا رسول الله جان کان وڌيڪ محمد پيارو. عاشق رسول ته ڏاڍيان چئو محمد جا ديوانا ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ هاء صحابه شهيد ٿيا تڻ اس وقت ڪچا ٿيا دنيا مان وڃن پيا ٻچا يتيم ٿيا پر چون پيا نڪل جائي دم تيري قدمون ڪي نيچي ميري زندگي ڪا مقصد تيري دين ڪي سرفرازي ميري زندگي ڪا مقصد تيري دين ڪي سرفرازي مين اس ليي مسلمان مين اس ليي غازي. جان وڃي ٻچا وڃڻ محمد جي قدمن تي قربان. اڄ به مجاهد پيا آهن. پنجاب جو گورنر هو سلمان تاثير. حضور جي گستاخي ڪئي ممتاز قاضري. آهي به سرڪاري ملازم، گن به سرڪاري اٿس، آهي به گورنر جو گارڊ، چئي ٿو نبي سائين جي خلاف بڪواس ڪندي گن به سرڪاري، پگهار به سرڪاري، اتي آفيس ۾ ڊس. ڪڻ ڪتي کي ته جو منهنجي نبي جي خلاف. گورنر آ ته پنهنجي جاء تي حضور جي خلاف پيو ڳالهائي. هي هي ڪونه ڪي غازي خالد. هي قادياني گستاخي ڪئي پوليس واري تان گن کسي. کڻ ڪتي کي. غازي خالد ماري ويو، خدا جو قسم آ مون جهڙن جبي وارن ملن کي ماري ويو، شيخ الحديثن کي ماري ويو، هاء هاء بازي کڻي ويو، گوء کڻي ويو، ماڻهن جو غازي شادي نه ڪئي ٿي، نوجوان آ ڦاسي چڙهي ويندي، چئي ٿو هت هڪڙي جان آ، 70 هجن محمد جي عشق تي قربان ڪر. انهن جي جواني ڪم جي آ. اسان جا ڇورا ته ٽڪ ٽاڪ ۾ پورا. ٻٽي ڏينهن ٽڪ ٽاڪ بند ٿيو نه ڇوڪرن جا رانبٽ. ٽڪ ٽاڪ بند ٿي. ٽڪ ٽاڪ بند ٿي آ ڪڏهن ته ڪونهي گذاريو. ڇوڪريون مان ڪاڏي وڃان، مان ڪاٿي مان ڪيان، مان ڪهڙي ڀت تان ٽڪر هڻان، مان ڪهڙي بجليء جي ٿنڀي تي چڙهان. حاجن چئي ٿو جهڙي تي وڻئي چڙهه، لائيٽ آهي. هاڻي ڪونهي راکي صاحب ٻڌائي ته ڇوڪرين جلوس ڪڍيو، ميرا جسم ميري مرضي، صدقي وڃان چيچبڙي توتان. ميرا جسم ميري قرآن ڇا ٿو چئي؟ ما ڪان لمؤمن ولا مؤمنة اذا قضي الله ورسوله امرا ان يڪون لهم الخيرة من امرهم مؤمن مرد مؤمنه عورت پنهنجي مرضي نه ٿي هلائي، مرضي هلندي الله جي، الله جي رسول جي. ڏاڏيان نه ٿا جو سبحان الله زور سان محمد جي غلامي ۾ عزت آ، قرآن ٺاهي پڙهي ته قاري آ، بيت الله جو ديدار ڪري حاجي آ، تلوار کڻي ميدان ۾ نڪري غازي آ، قرآن مطابق فيصلو ڪري قاضي آ، ڪلمو پڙهي حبيب جو ديدار ڪري صحابي آ، باغ ٻڌي مسجد ۾ لڙي اچي نيڪ نمازي آ، اهو ٿڪي ويو قاضي آ، ان تي رب به راضي آ. ڏاڏيان نه ٿا جو سبحان الله. نبي هر شيء تان ڀٽائي ڇا ٿو چئي، عرشن مٿي عربي ويو، معراج واري رات، سچي آسمان هيٺ، مٺو محمد مٿي، شريف الاقلام هيٺ، مٺو محمد مٿي، رب رب هيٺ، مٺو محمد مٿي، ڪعبة الله هيٺ، مٺو محمد مٿي، سوا لک ڏگ هيٺ، مٺو محمد مٿي، گوزي وارا جبريل هيٺ، محمد اڃا مٿي پيو وڃي. عاشق رسول ته ڏاڍا چئو، محمد جا ديوانا ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. الله هي خلق ڪاڏانهن آ ٿي. ريها چن الله تنهنجي عمر ۾ برڪت ڪر خدا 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 خدا. نبي سائين جهڙو ڪير ڪونهي. بس ڪر ڪڪڙو. نه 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 نه. ڪنهن توکي چيو آ تو جهڙو. توکي پگهر اچي ته ڌپ، حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو، تو ڳالهائين ته وات مان ٿڪون نڪرن، نبي ڪلام ڪري ته نور جون لاٽون، تون اشارو ڪرين ماڻهو پڇو سمجهي مڙي پون، نبي اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري پوي، تون ننڊ ڪري وضو چچ، نبي ننڊ ڪري وضو برقرار. حضور جي هر ادا ۾ راضي آ، تو ڄمي ڪونه مان خيرپور داخل هئي. بابو ٻئي هٿ مٿي ڪري ويو اسپتال جي در تي روئي پيو، خدا ڪري ڇورو خير سان ڄمي، پاڏو نه کپائڻو پوي. تون ڄائي نه گودي وارا پيء کي تنوڻ جهڙو ڪري ڇڏيو. پر محمد پيو ڄمي ته نور جون لاٽون پيون اچن. سبحان الله چئو ته مان ميلاد جو جهٽڪو. امان ٿي چئي ته مڙا محبوب ڄمن پيا، مان اهڙي خيمي ۾ پئي آ، مان مڙا تيل ڪونهي جو مان ڏيئو ٻاريان، غربت جي ڪري نبي سائين جي آواز ايڏو نور نڪتو، ايڏو نور ٻڌجا، سج روشن، الله، امان ٿي فرمائي، خيمو روشن، مڪو روشن، پهاڙ روشن، جبل روشن، پٿر روشن، ويٺي ته مڪي ۾ هان، پر شام جون ماڙيون مان آمنه پنهنجي اکين سان ڏسان. ۽ ڄاوا ٿي ڄمڻ سان سر سجدي ۾. اسان جا ڄمڻ سان رام رام رام. هاڻي ماري آواز ڪريا سکر مان ماڻهو موڪليو جلسي ۾ چي ڏسو ڪنهن جي ڊليوري ٿي. حضور ڄاوا ڄمڻ سان سر سجدي ۾. نماز نماز نماز. اڄ کوڙ ڄٽ صوفي پيدا ٿيا چي نماز ٿي چوي ڏاڍي ڏاڍي ڪٿي ڪٿي ٿا نيت ته صاف تنهنجي نيت صاف آ نه پوء ڪانء کي ڇو پاتي نيت صاف آ مال دريء تي هجي بس لٺ ڏي ته نه صوفيء جون راسون ٿي. صوفي معنيٰ دين ۾ ڪيڙو. الائجي ڪنهن سان راضي آ، الائجي ڇا ۾ راضي آ. اها تنهنجي سڄي دوکي بازي آ. ڪلمو پڙهي پوء الائي ڪڏهن اچان. چريا! هي ڏمر ذليل، امر جميل ڇا جو آ؟ ڏمر ذليل. ڏاهو آ، ڏاهو آ، ڄٽ جو پٽ آ، ڏاهو آ. جنهن کي مالڪ جي سڃاڻ ناهي، اهو ڪتي کان به پري. خدا جو قسم مالڪ ڪتي کي ٽڪر وجهندو آ نه لور لور ڪندو آ ته به پويان هن مالڪ کي به نه سڃاتو. فرعون کان بدتر آ. ڇو ته پهريون پهريون رب جي خلاف زبان فرعون ڪتي استعمال ڪئي. فرعون ڇا چيو؟ انا ربڪم الاعليٰ. پهريون فرعون نعرو اهو هنيو. ڇا چئي؟ وڏو رب مان آهيان. حالانڪه سبحان ربي الاعليٰ اسان جو رب اعليٰ. اي رب درياهه ۾ غوطائي ٻه، نڪ مان پاڻي، وات مان پاڻي، ناسن مان پاڻي، پويان پوسٽ آفيس مان پاڻي. جنهن مهل گوتو هنيو ته پوء ڇا پيو چئي؟ چئي پيو، آمنت برب موسيٰ و هارون. چئي پيو، هاڻي ايمان ٿو وڃو، هاڻي جهل اٿو. جنهن مهل چئي نه، آمنت رب جو جبريل وڃ، مٽيء جو ٻڪ ڀري ان ڪتي جي وات ۾ وجهه، جنهن منهنجي گستاخي ڪئي آ، ان ڪني زبان سان منهنجو نالو نه وٺ. رب ايڏو ڪاوڙيو اٿس، منهنجي گستاخي ڪئي اٿئي. مان به قرآن ٿو پڙهان، سوره ياسين ٿو پڙهان، رب ٿو چئي، اولم ير الانسان انا خلقناه من نطفة فاذا هو خصيم مبين، هاء رب ٿو چئي، او امر جليل ڪتا، پيدا مان ڪيو مانء، جهڙو به مان سان ٿو ڪرين. قرآن ٿو پڙهان ٿو، اولم ير الانسان انا خلقناه من نطفه، گندي ڪچري مان پيدا ڪيو آهي، فاذا هو خصيم، اڙي جهيڙو به ماسات نعمت حرام. مان پيدا ڪيو مانء، ماسان جهيڙا ڇو ڪيا اٿئي؟ ڪجهه ته شرم ڪرين ها، ڪجهه ته حيا ڪرين. قرآن جو پهريون سبق الله جي سڃاڻ آ. ۽ الله ڇا کي چئبو آ؟ هو علم للذات واجب الوجود ومستوجب لجميع صفات الڪمال والمحامد ومنزه عن الزوال والنقصان الله ان کي چئبو آ. مان صدقي وڃان پنهنجي رب جي نالي تان. اسان جي سچي رب کي ٻڌاء. ۽ رب ڇا کي چئبو آهي؟ سبحان الله چئو ته هڪڙي ڌڪ ۾ رب ٻڌو. مزو نه ڇا ٿيو ڏاڍا. اڪيلي رب جا پوڄاري ٻئي دفعا غلط ڪريو ڇا؟ ٻئي دفعا غلط ڪريو. سبحان الله. هي ڏاڍو آهي قسم الله. اڄ منهنجي ڦٽي هي ٻيو جلسو به لغارين ۾ پيو ڪيان اڄ رات. هاڻي لغاري لاڙيء جا ڀلا. سنگت ۾ لغارين جو سئو ميون ڪوئي چئي. سنگت ۾ باقي جهيڙو ڪي ته چانهه جي ڪوپ تي به 13 خون ڪندا. الله جهيڙي کان بچائي. شريعت ۾ ڪاوڙ جو علاج، بيٺي ڪاوڙ آئي آ ويهي رهو، ويٺي آئي آ سمهي پئو، اڃا نٿي ڇڏي پاڻي پيئو، اڃا نٿي ڇڏي ڇا وري ٺوڪي تڙ ڪر. ڇو ته ڪاوڙ آ باهه، باهه جو لڳي ته گوزي وارا پيٽرول هڻندا. اڙي دلو نڙو ڇوڙا. هي ڀلو آهي. هي منهنجي رڙين جو مطلب سمجهي ويو. رب ڇا کي چئبو؟ سبحان الله چئو ته رب سمجهايان. زور. ڇا ته خلق آئي آ، هڪڙو ماڻهو به وڃي نه ٿو، اڃا به اچن. گهر ڀلا گوليء جو آرڊر. الله. اڳ مان خيرپور ڪراس ڪئي مان ڊرائيور بتي ماري ڇوڪرا مڙ وڃي ئي ٿو وڃي ئي وڃي ئي ٿو مان ڇا ڪجي مينهن چوري ڪئي آهي. الله مهاجن جي تڏي کي مان ڏيان چئي ٿو تڏي وڏي تن جي جيڪي کلي کيڪاري پائي ڀاڪر ڀائٽيء جو ويجهو ويهاري لڪي طلب طعام جي رڳو پاڻيء ڍڪ پياري. ڪاٺيون ڪهاڙا ڪين ٿي رڳو محبت سان ٿا مارين، جيڪي سچي دل سان سارين تن کي جايون ڏجن جيء. رب ڇا کي چئبو آ؟ شيء ساڳي هجي، هڪڙي کي نفعو ڏي، ٻئي کي نقصان ڏي، شيء ساڳي هجي، رب ان کي چئبو. رب چئبو، شيء ساڳي هجي، هڪڙي کي نفعو ڏي، ٻئي کي شيء. ساڳي هجي، درياء ساڳيو آ. موسيٰ عليه السلام ٽپيو پيو وڃي، فرعون غوطا پيو کائي، رب ان کي چئبو آ. ٻيو دليل ٿو ڏيان، ٻيو، باهه ساڳي آ. باهه ساڳي آ. پکي پيو ٽپي ته سڙي پيو ڪري، ابراهيم عليه السلام اندر ويٺو آ، چي باهه آ، چي ڪاٿي آ، مان ته باغ ۾ ويٺو. ٽيون، ٽيون، ٽيون دليل ٿو ڏيان، ٽيون دليل. ڪاپي ساڳي آ. هي ڪاپي پٿر تي هڻ ته چڻگان پئي ڪڍي. حضرت اسماعيل جي نرم ڳيچي نه پئي ڪوهي. رب هن کي چيو. سبحان الله. اها ڳالهه ته خيرپور جي ڊاڪٽرن کي به سمجهه ۾ نه ٿي اچي. خيرپور وڃو نه ڊاڪٽر کي چئو پيٽ ۾ گڙٻڙ ٿي پئي آ. ڊاڪٽر پهريون پڇندو رات ڇا کاڌو؟ رات ته ڀينڊيون کاڌيون. ڀينڊين ته مسئلو ڪيو آ. بابا ڀينڊي مسئلو ڪن ته سڄي گهر کي دس اچن نه مون کي. چيو ڊاڪٽر ڀينڊيون سڄي گهر کاڌيون مان کاڌيون ئي ڪانه. تڏهن ته حافظ حاجن اسان کي مڇي کارائي مڇي. ملا بک مرندا ملا ملا ڦاٽي مرندا. هاڻي ته اسان جي جهرن جو مهينو اچي ٿو. اچي ٿو اچي ڪراچي چپي آيو آ. رمضان ۾ رات جو اعلان ٿيندو او روزيدارو الله جا پيارو اٿو اڍائي ٿي ويا. باقي ڏينهن تو جي اسان سمهڻ ڏنو توهان کي. هڪ ملو سمهندو ته وري ٻيو اٿندو. حضرت! چٻرا گوشي ۾ دجال نڪتو آهي. چٻرا موبائل آ پاڻ ئي ان کي گهنڊي رکندو آ. تون ملا جالا جو داروغو آهين. سڄي شهر جي اچي ويل ۾. وري اهو رٽندو، وري ٻيو ملهه اٿندو. باقي 5 منٽ. اتي مائي هٿ کان ربين جو پيٽ ڦاڙي نڀايو. مس ٻار کي ذڪر ڪري سمهاريو. اچي جنهن رمضان ۾ رات جو اعلان ٿو ٿئي او روزيدارو الله جا پيارو اٿو وڏائي ٿي ويا سڀ ماڻهو اٿن ٿا ننڍا وڏا امير غريب پوڙها جوان مرد عورتون فرشتا پڇن ٿا ۽ فرشتن کان رب ٿو پڇي هي روزي وارا ڇو اٿيا پوليس آئي آ رينجرس آئي آ آرمي ڇو اٿيا رب هنن کي تنهنجي رمضان شريف اٿاريو آ. ڏاڏا نه ٿا جو سبحان الله. رب ٿو چئي اٿڻ جي ستي اي سي نه ٿي وڻي، پکو نه ٿو وڻي، پلنگ نه ٿو وڻي، ننڊ ڦٽائي نفس کي موچڙو هڻي اٿيا، اٿڻ جي صدقي مان رب سڄي سال جا گناهه معاف. سڄو ڏينهن اڃ بک تي گذاريو، چپ خشڪ، اکيون پيليون، رنگ هيڊو. شام جو دسترخوان تي اچي ويٺا، ماني پئي آ، شربت، ملڪ روز پڪوڙا. گهڻا نالا نه ٿو وٺان، وات ۾ پاڻي پئي اچي. روزائت ۾ ويٺا آهن پر بي روزائت به ڪنو منهن ڪيون ويٺا آهن. بي روزائتن جون ٻه نشانيون اٿس. هڪ ته منهن خراب هوندس جهڙو اڄ پڻس مري ويو. ٻيو ويهڻ سان نانگ وارو ڦوڪٽ هڻ. بهو اڄ ماري ڇڏي. ڀئي نوي تو ۾ دٻ ڄمن تو روزو رکيو ڇا جي لاء. وت ماتم ڪندو چڙيا. روزو ته آهي ئي رب جي لاء. روزو ائين لڪي رکو گهر وارن کي به خبر نه پئي. جو ته اسان نماز پڙهندا آهيون ملائڪ ثواب لکندا، حج ڪندا آهيون ملائڪ ثواب، پر جڏهن روزو کوليندا آهيون نه ملائڪ قلم کڻي ثواب لکندا. رب ٿو چئي فرشتو رکو قلم. توهان جي قلمن ۾ طاقت ئي ڪونهي جو روزي جو ثواب لکو، روزو ڄاڻي روزيدار ڄاڻي مان الله ڄاڻي. رمضان جي برڪت ڪيڏي آهي، قرآن نازل ٿيو رمضان ۾، مڪو فتح ٿيو رمضان ۾، جنگ بدر لڳي رمضان ۾، منهنجي مولا علي جي شهادت رمضان ۾. ڏاڏيان چئو علي علي آ، چئو علي علي آ، مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي. اسان کان نفرت اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي آ عقل اسان جي تون به علي آ هيڏي به حيدر علي علي. شب قدر به اٿو رمضان ۾. حضرت عمر ميٽنگ ڪوٺائي، پڇيائين ته قدر ڪڏهن آ؟ ڪنهن چيو 21، ڪنهن چيو 22، ڪنهن چيو منهنجو مولا علي اٿي بيٺو، چيو عمر قدر 27 آ. ته ڏکين سوالن جا جواب حضرت علي ڏيندو. ڏاڏا نه ٿا چئو سبحان الله زور سان. حضرت علي سائين کان پڇو چي ڪافر ٿو مري ته ساڙين ٿا، مسلمان ٿو مري ته پورين ٿا. مولا جو جواب ٻڌ چي ڪافر آ گند، گند کي ڏي تيلي. مسلمان آ هيرو، وهنجاريوس، نوان لٽا پارايو، خوشبو لڳايو، اهو مري نه ويو آ، اهو گوزي مان پنهنجي رب سان ملڻ لڳو. حضرت عمر پڇيو قدر ڪڏهن آ؟ حضرت علي اٿي بيٺو، چي قدر 27 آ. چي علي دليل ڏي، چي مان ڏٺو آ ته رب کي ستن جو انگ ڏاڍو پيارو. چي ڪيئن؟ چي رب آسمان پيدا ڪيا ته به ست، زمينون پيدا ڪيون ته به ست، ڪعبة الله جي طواف جا چڪر به ست، صفا مروه تي ڊوڙڻ جا چڪر به ست، جهنم جا دروازا به ست، الحمد ۾ آيت به ست، قرآن پاڪ ۾ حاميم سان شروع ٿيل سورتون به ست، قرآن جو منزلون به آهن ست. علي ٻيو دليل ڏي، چي ليلة القدر اهو جملو قرآن ۾ آيو آهي ٽي دفعا، انا انزلنا في ليلة القدر وما ادراک ما ليلة القدر، ليلة القدر هر جملي ۾ اکر آهن نو، ايڪ نوان نوان، ٻه نوان 18، ٽي نوان. ٽي نوان لاڪ ڊائون ۾ پڙهيا آهيو ڇا؟ ٽي نوان. هاڻي ته وري مراد علي شاهه چئي ٿو اڄ کان اسڪول بند، سڀاڻ ڇا ڪريان سڀاڻ؟ لاڪ ڊائون لاڪ ڊائون مون کان هڪڙي پوليس واري پڇيو لاڪ ڊائون ڇا آهي؟ مون چيو اڳيون به بند ته پويون به بند. اڳلي لاڪ ڊائون ۾ مان تڪي رکيا اڳلي رنگ پنج رنگ آهن ته جڏهن مراد علي شاهه ٻانهون پيو ٻڌي ته نه نڪرو مري ويندؤ نه نڪرو مري ويندؤ. منهنجو جيترا مرندا اوترا ڪڍندا. پنج پوڙها مرندا 50 ڇورا ڪڍندا. الله هتي ته گهر به آندا اهي ٿريشر ڪونه آندا. هاڻي مان هڪڙي ڳوٺ ۾ هيم ايڏا ٻار ايڏا ٻار. مون هڪڙي پوڙهي کان پڇيو، هي ڇا آهي؟ چيائين، اهو لاڪ ڊائون جو نتيجو آهي. گورنمينٽ چئي ٿي، ٻه ٻار ته پياري پيا، دو بچي هي اڇي. اسان جو نبي ڇا ٿو چئي؟ تناڪحو وتوالدو وتڪاثرو، نڪاح ڪيو، شاديون ڪيو، اهڙي خاندان مان ڪيو جيڪي ٻار جام ڄڻن. هاڻ ته وري اسڪول بند، وري تعليم جي تباهي. لاڪ ڊائون ۾ اسان جي ڇوڪرن کي ڪيڏا ٽپ ڏياريا اٿئون. الله پنجين وارا ڇهين ۾، ڇهين وارا ستين ۾، ڇا هي پوليس آئي آهي؟ ان ڏينهن مان خيرپور ويو هو، خيرپور ميرس، ننڍڙا ماڻهو منهنجو اسڪول کنيون وڃان گاڏيء ۾. شهر جي پهتاسين ته بورڊ لڳو پيو. بورڊ تي لکيل هو جانورن جي اسپتال، ڇوڪرا پيا پڙهن چانورن جي اسپتال. جو اهي به لاڪ ڊائون جا پاس ٿيس. حضرت علي فرمايو ليلة القدر ان جملي ۾ اکر هن نم، ايڪ نما نم، ٻه نما 18، ٽي نما 27 چي عمر لفظن جي جوڙ جڪ ٻڌائي ٿي ته قدر 27. حضرت علي سائين انهن جو واعظ پيو ڪري جمعي جي ڏينهن ڪوفي جي جامع مسجد هڪڙي همراهه چٺي لکيل چٺي حضرت علي چٺي هٿ ۾ جهلي چٺي کولي ڪونه پڇيائين چٺي ڪنهن لکي آ چپ چپ وري پڇيائين چٺي ڪنهن لکي آ چپ چپ وري پڇيائين چٺي ڪنهن لکي آ همراهه اٿي بيٺو علي مان لکي آ هيڏيا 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 هتي بيهه بيٺو چي چٺي ڇو لکي اٿئي چي علي هن ۾ چار سوال لکيا اٿم منهنجي مولا علي فرمايو ڀلي پنج هجن چٺي ڇو لکيئي؟ مڙس ماڻهو آ ته اٿي بيهه سوال ڪر، دنيا تنهنجو سوال ٻڌي. عليء چيو جواب، هي هي، همراهه اٿي بيٺو، علي منهنجو پهريون سوال پڇ، چي هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ڪير آ؟ جمعي جي ڏينهن ڪوفي جي جامع مسجد ۾ منهنجي مولا عليء جو جواب، گوزي وارا سهڻي علي فرمايو، هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آهي. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ نعره تڪبير نعره تڪبير شان محمد مصطفيٰ عظمت صحابه شان اهل بيت جمعيت علماء اسلام. سهڻي عليء جو جواب، چي هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آ. علي، نبي سائين توهان جي نالي جو ته مان علم جو گهر، علي دروازو، توهان ٿا چئو وڏو عالم ابوبڪر آ، دليل ڏيو. منهنجي مولا عليء جو دليل ٻڌ، چي شرعي مسئلو آ. نماز جو ٽيم ٿي وڃي، مسجد ڀرجي وڃي، جماعت اچي وڃي ته نماز اهو پڙهائي جيڪو علم ۾ وڏو هجي. الله سائين جن جي طبيعت ناساز، حضور پنهنجي حجري پاڪ ۾ ها، جماعت اچي وئي، پڇيوسين يا رسول الله نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو ابوبڪر کي چئو محمد جي مصلي تي نماز پڙهائي. برابر صديق ٽي ڏينهن نماز پڙهائي، وري پڇيوسين يا رسول الله مستقل نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو، مروا ابا بڪر فليصلي بالناس، ابوبڪر کي چئو ماڻهن کي نماز پڙهائي. امڙ عائشه چيو، انه رقيق القلب يا رسول الله، هو دل جو نرم آ، مصلي تي نه بيهي سگهندو، ڪنهن ٻئي کي چئو. پاڻ فرمايو، عائشه ما باب الله في صدره سبيته في صدر ابا بڪر، عائشه جيڪو رب منهنجي سيني ۾ رکيو، مان محمد سڀ ڪجهه ابوبڪر جي سيني ۾ رکي ڇڏيو. هاء صديق صديق! حضرت ابوبڪر صديق سائين مديني جي سائيڊ مان گذريو، هڪڙو يهودين جو مولوي تقرير پيو ڪري، اهو الله تي بڪواس پيو ڪري، جي ڏمر ذليل ڀونڪيو آ. چوي ڇا پيو؟ اهو يهودين جو مولوي. چئي پيو ته مسلمانن جو الله غريب آ جو اسان کي چئي ٿو ته زڪوات ڏيو. حضرت ابوبڪر صديق ٻڌي ورتس. صديق رب جي گستاخي برداشت ڪرڻ دس چمچ ڪتا تون رب تي پيو ڀونڪين. گستاخ جي سزا اها آهي. اسان جا ملا مشورا پيا ڪن. الله گستاخ لاء مشورو ڏيندو. حضرت عمر سائين جي زماني ۾ مصر ۾ هڪڙو همراهه پيدا ٿيو، دين ۾ شڪ پيدا ڪري. فجر جي نماز ٻه رڪعتون ڇو؟ عشاء وري يڪو 19 ڇو؟ ته دين ۾ شڪ پيدا. الله حضرت عمر جي چٺي آئي، سيد هڪڙو همراهه پيدا ٿيو آهي، دين ۾ شڪ ٿو پيدا ڪري. حضرت عمر سائين فرمايو هن کي مديني موڪل. کجيء جي آلي ڇڙي پٽي اچي ورتئينس. ڪمري ۾ بند ڪيوس. وري منجهند جو ڪڍي وري ٻرو ڏنائينس. چيو عمر مارين ڇو ٿو خير ته آهي؟ چي جيڪي دين ۾ شڪ پيا پون اهي اٿئي يا نڪري ويا؟ چي اهي ته پهرين پادرن سان نڪري ويا. الله امر دليل جو علاج پادر آ. حضرت ابوبڪر صديق کي ڪاوڙ اچي وئي، ڊس ڪرائي يهودين جي مولويء کي چنبو، ڪتا! رب جي گستاخي ٿو ڪرين! يهودي آيا نبي سائين کي دانهن ڏيڻ، چيو سائين توهان جي ابوبڪر صديق اسان جي مولويء کي چنبو هنيو. نبي سائين فرمايو، جلالي حضرت عمر آهي ته جمال جنس سڃاڻو سا ڪپڙي جا ٽڪر. الله! نبي سائين گهرائي، ابوبڪر! جي سائين! تنهنجي جي مولوي کي چنبو هنيو آهي؟ ها سائين هنيومانس. الله جي گستاخي پيو ڪري، مان ڇڏيانس؟ هاء! ته يهودي شاهد وٺي آيا، سائين ڌڪو هنيو اٿئي. پاڻ فرمايو، ابوبڪر! تو وٽ ڪو شاهد آهي؟ چيائين، سائين شاهد ته ڪونهي، هيا سڀ يهودي. منهنجا رب شاهد. اڃا ڪچهري هلي پئي، رب قرآن نازل ڪيو. سبحان الله جو ته قرآن بڻا. زور سان صديق جا غلام ميت بلند ڪري چئو، ميت ميت ميت. الله. قرآن اچي ويو. قرآن ڇا چيو؟ لقد سمع الله. رب ٿو چئي مان پاڻ ٻڌي آ ان ڪتي جي بڪواس. هي ابوبڪر جي پاران رب ٿو ڳالهائي قرآن ۾ لکيل آهي. ڇا چئي؟ لقد سمع الله. مان رب پاڻ ٻڌو آ قول الذين او ان ڪتي جي ڳالهه کي. قول الذين، ڇا پيو چئي؟ ان الله فقير، الله فقير آ، ونحن اغنياء، اسان آسودا. حضور فرمايو، اٿي وڃو هن ڪچهريء مان، دنيا ۾ ڪير شاهد ناهي، صديق جي گواهي عرش تان رب پاڻ پيو ڏسي. ساٿي وڃڻ جي ڪوشش نه ڪيو دعا ۾ شريڪ ٿيو دعا ۾ شريڪ ربنا اتمم لنا نورنا واغفر لنا دعا کان سوا ڪير نه وڃي اي الله سڀني جي حاضري قبول فرما هي ويچارا سر کان وٺي عيدگاهه ۾ ويٺا اي الله حافظ حاجن جي عزتن ۾ برڪت ڪر الله قاري اسد الله جي محنت کي قبول فرما الله هي سڄو مهينو ويچارن جلسي لاء محنت.